لالا جی بریڈ فور نی کوٹھی۔ جناب، کوٹھی اپر کار لالے ہوراں کھلائی ہوئی ہے، لالا راج۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ وی منگلا ڈیم نی اپڈیٹ ہے، بقول استاد ہوراں نے، استاد فقی نے، کہ پانی اک ادھا فٹ کوئی پا کے پانی گھٹیا، لیکن میں جے کہ ملاحظہ کیتا جناب، ویڈیو تساں کی تکو تساں، گھٹیا شٹیا کونی، صرف واؤ نال، چھولاں نال پانی محسوس ہونا وی گھٹیا، لیکن گھٹنے نا وی سچ ہے، کیونکہ گھٹنے نا وی اج 23 تاریخ ہے، 25 تاریخ لہنا شروع ہو جاسی اصولی طور تے۔ اصولی طور تے پانی 25 تاریخ لہنا شروع ہو جانا، تے پھر لہنا، تے پھر لہنا ہی لہنا شروع ہو جانا۔ پانی اتنا جلدی لہنا کہ 10 دیہاڑیاں، 15، بالکل ڈیم لگا ہو جانا ایک قسم نا۔ لوک پھر کنکاں ساڑے راہسن، اگے پچھے سارا سسٹم کرسن۔ تے لہذا جناب، اج نی اپڈیٹ تساں تکو اور دسنے آں۔ اسے پر اتفاق کرو، اسے پر یقین کرو۔ السلام علیکم۔ لو جی، منگلا ڈیم نی اپڈیٹ۔ پانی جوں کا توں ہی کھلتے آ، شاید کوئی 2-4 انچ ہیٹھ اپر ہویا ہوا ہے، او وی واؤ نہ ہوئی سکنا۔ ہوا جھلی ہے تے چھل چھل بننے نا، لافر بنی ہے تے شاید او اس طرح نہ کوئی بھلیکھا لگا بندے کہ پانی مطلب ہے لتھا۔ تے ویسے وی جناب، 25 تاریخ تو بعد لہنا شروع ہو جانا، صرف 2 دن باقی۔ خطرہ جناب، صرف 2 دن باقی ہے، باقی دناں چ جناب خطرہ ٹلی جاسی۔ اے جناب ساڑا فرسٹ پوائنٹ ہے جناب، اتھوں ویڈیو بنائی نی ہن، دیکھ سکنے ہو کہ پانی نی صورت حال جوں کا توں ہے۔ او نشان ہے لگے ہے جناب، تے اتھے شکاری اج بالکل شکاری کونی، کیونکہ اج ورکنگ ڈے ہے، کل اتوار سی تے کل جناب بے شمار شکاری آئے سن اج، لیکن کوئی شکاری نہیں، شاید پچھلے ٹائم اچھن یا شامی۔ تے بہرحال فی الحال جناب اپڈیٹ اے ہے، دیکھ لو سن لو۔ تے گڈیاں آ رہیاں جا رہیاں، کھاڑک اٹیک ہے جناب۔ خان صاحب جناب کھما اتھے چھوڑی کے تے گئے سن ادھر کسے کی کھما دینے واسطے دور۔ تے انہاں نا ٹھیا، بڑا کمال ٹھیا۔ تے اے جناب ٹریکٹر شروع ہونا کنکاں واسطے۔ کنکاں نا سیزن شروع ہونے آلا، لوک باہنے باڑی، باڑی کی سدھا پدھرا کرنے ن۔ تے اور اگے جناب 10ویں نے درمیان چ اور 15-20 دناں بعد جناب کنک شنک راہسن۔ ادھر اگر پانی لہی جائے ساڑے اس علاقے چ تے لوک خالی چھٹا مارنے تے بے شمار کنکاں اور سوہنیاں کنکاں ہونیاں۔ اجے اک مہینہ ڈیڑھ ہے تے پانی اگر لہنا شروع ہوئی گیا 1 فٹ روزانہ، تے اے جناب 30 فٹ تھلے لہی گیا تے پانی بڑے دور لا جاسی۔ تے جناب فصلاں لوک راہسن، کنک راہسن، کنکاں خاص کر بڑی بہترین کنک ہونی ہے تے ساڑے علاقے چ، اور سمجھو کہ اپنے کھانے واسطے گھرے نا اپنی گزارا، اپنا گھر نا، فیملی نا گزارا ہو جانا ساڑا انہاں کنکاں چ۔ تے اجے فی الحال پانی جناب جوں کہ توں ہی ہے، لیکن خطرہ ٹل سکنا کیونکہ اک دو دن ہی رہ گیا خطرے آلی گل۔ باقی نظام بہترین اور زبردست ہے جی، دیکھو تساں۔ تے جناب خان صاحب کھما بھنے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ گزارا ہو جانا؟ الحمدللہ، سناؤ۔ بڑا اچھا گزارا ہونا جی خان صاحب نا۔ ٹھیک۔ اتھے شغل میلہ والا، کیونکہ کھاڑک اٹیک ہے، چوک ہے نا، اتھے جناب انہاں اتھے کھما لائیاں، اس جنے استاد فقی جناب اتھے جناب شکنجی لائی ہوئی ہے، چنا چاڑ لایا، بڑی سوہنی رونق بنی ہوئی ہے جناب تے علاقے نی، مطلب ہے اس طرح۔ تے اے لو جی، بکریاں چر رہیاں، بکریاں چر رہیاں، چارہ تے فی الحال کونی رہیا کیونکہ پانی ہے۔ تے بہرحال گزارا تے بیچاریاں کرسن نا ہے، اے اپنی روزی تے لوڑسن نا جی۔ لو جی جناب، اے ہے جی ڈیم نا نظارہ اور ڈیم نا ویو۔ دیکھو جی، ساڑا علاقہ اور ساڑا اک نکا گراں۔ ماشاءاللہ جی، ملاحظہ کرو تساں، اگر کوئی نکے نہیں ہو تو تساں اپنے مکان لوڑو کتھے ن۔ اک سریوں شروع ہونا میں تے جناب، او جناب میں لے جانا، لے جانا بوسٹر کول، بوسٹر تو اگے اے اینڈ ہے جی۔ نمبر 2 جناب، او ساڑی مسجد ہے، او مسجد ساڑی ہے جناب، اللہ آلی مسجد، اس تو اگے او منارے آلی ساڑی مسجد ہے، محمدی مسجد جناب۔ تے اے جناب کھاڑک اٹیک، دیکھو جی نظارہ کرو، اے وقت سدا نہیں رہنا گا۔ پانی لہی گیا تے بالکل بے رونقی جی ہوئی جاسی، بالکل۔ شاید بے رونقی تے نہیں ہونی، جلے پھر کنکاں راہسن، اولے سبزہ ہی سبزہ ہوئی جاسی چند ہفتیاں بعد۔ کنکاں تو بعد ظاہر ہے 10-20 دناں بعد جناب کنک جمی اچھنی ہے، مولی اچھنی ہے، تے پھر سبزہ سبزہ سوہنا گھاہ تے سوہنا نظارہ۔ تے لیکن فی الحال جناب اے کھاڑک اٹیک ہے تے اس نیاں بے شمار لوکاں ویڈیو بنانے نے، ڈرون پر وی بنانے نے، لیکن ڈرون ساڑے کول کونی بیری ساری۔ اگر ڈرون ہویا تے جناب اساں وی بنا، لیکن نہیں، ڈرون کونی۔ تے اے جناب نظارہ، اے جناب اجے نی اپڈیٹ ہے، مختصر جی، شارٹ جی۔ اے تکو جی مائی ہور بیٹھے ہوئے، انہاں کول بچہ معذور ہے نے، انہاں کول پچھاں میں کتھے جاسو۔ اے بچہ معذور ہے، کیا حال ہے پتر اوئے، معذور ہے؟ کونی ویرے، بول نہیں سکنے، نہ ٹر سکنے۔ بول سکنا وی نہیں، یہ چل وی نہیں سکنا بالکل، تے ویڈیو تکنا پیا۔ کیا حال ہی اوئے؟ ٹھیک ہے نا؟ آندی پئی، آندی میں خود ہاں ویرے۔ معذور ہے، سناں اپنا بچہ؟ میرا اپنا بیٹا ہے۔ اللہ تعالیٰ اسی صحت دے، اللہ تعالیٰ اسی ٹھیک کرے جی۔ آمین۔ لو جی، اتھوں نظارہ تکو، اس کوٹھی نا نظارہ تساں کی میں ہر واری دسنا۔ لالا جی بریڈ فور، لالا جی بریڈ فور نی کوٹھی۔ جناب، کوٹھی اپر کار لالے ہوراں کھلائی ہوئی ہے۔ لالا راج کلا جناب انگلینڈ۔ تے جناب، کارا جناب لشکارے مارنی ہے، گولڈن کلر کیتے نے کارا کی۔ تے بڑا سوہنا پیارا نظارہ جناب، لالا ہور کدے اتھے بہن۔ لالا ہور آئے ہوئے نال تے بڑا کوئی ایڈونچر کرنا جناب، بہت کوئی نہ کوئی جناب شغل میلہ او کری آنے نے، کری رہنے نے، کرنے رہنے نے ہمیشہ۔ تے فی الحال او کوڑی۔ اے لو جی اپڈیٹ جناب، منگلا ڈیم نی اپڈیٹ، پانی جوں کا توں ہی ہے، لتھا کونی، میں استاد پھکی آنا سی، لتھا کوئی تھوڑا جہا، لتھا نہیں ہے، او واہو نال پانی تھوڑا جہا پر ہویا تے محسوس ہونا لتھا۔ لینے نا وی سیزن ہے، کوڑی اج 23 تاریخ ہے، 25 تاریخ اینڈ ہے جی، 25 تاریخ بارشاں نہ ہویاں، کوئی اس طرح نا سلسلہ نہ بنیا تے پانی لینا شروع ہوئی جاسی۔ جسلے لینا شروع ہویا تے او 2، 2 فٹ روزانہ، تے جس سپیڈا چ چڑھیا، سپیڈا چ لیسی وی سارا۔ تے اے جناب اپڈیٹ ہے، دیکھ لو، سن لو۔ ہن اجازت چاہساں۔ تے خدا حافظ، چھوٹی جی مختصر جی ویڈیو ہے، اسے پر اتفاق کرو۔ تے جناب بڑی چہل پہل ہے۔ الے بس، بس، بس جی، منڈا بس ہے جی، ماشاءاللہ۔ لو جی، نال نال بکریاں نی ویڈیو تکو، عاشق نیاں بکریاں ماشاءاللہ ادھر بڑے دور کھڑیاں نی۔ ہیں؟ عاشق نیاں کیاں توں، مطلب، اشتہاری ہے؟ ہیں؟ کوئی اشتہاری تے نہیں نا؟ کیا ہویا؟ لو جی، اے بکریاں جا رہیاں جناب، چرنے واسطے گئیاں سن۔ واہ جی واہ، کیا جی، کیا کمال ہے بکریاں، ماشاءاللہ جی۔ ہن سدھیاں تیر اپنے گھر نیاں جاسن یا اپنے ڈیرے پہ جاسن۔ لو استاد جی، کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ جناب، تساں کی میں ایک سکیم دسنا نا، تساں بناؤ چنا چاٹ تے مرچاں رکھو ٹھوکی کے۔ ٹھیک ہے جناب، مرچاں ہیں میرے کول۔ آپ مرچاں دبا کے پاؤ۔ چاٹ مسالہ سپیشل پیپسی والی بوتل۔ اچھا، چنگا ٹھوکی کے سٹو مرچاں، تے پلیٹ لاؤ 50 روپیے، آواز مارو، تے جیلے بندہ جناب کھائے تے جیلے لگن مرچاں، تے اسی آخو جناب گلاس پانی نا 200 روپیہ، کھاتا برابر ہوئی جاسی۔ کھاتا برابر ہے۔ چنا چاٹ 50 روپیے پلیٹ، تے نال جیڑا مرچاں ٹھوکیاں ہوسن، گلاس پانی نا پیسو 200 روپیہ پورا۔ ہاں، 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 ہاں۔ ہاں، سواد آ گیا استاد۔ بندہ مجبوری نے دیسی دیسی۔ بالکل۔ مرچاں چموٹنیاں، سو آخیا پانی دیو ہی دیو جی، 200 نا پاویں گلاس دیو۔ ہاں۔